هڪڙي گرو وٽ ته ٻه ٻه چيلا اچي پهتا. گروء ٻنهي تي ڊيوٽيون ورهائي ڇڏيون، ڇو ته وڙهي مرندا آهن نه. پڇاڙيء جيڪا گروء جي شيوا ڪرڻي نه ته گروء کي به پاڻ ۾ ورهائي ڇڏيون. ڀئي گروء جو ساڄو پاسو اٿئي تنهنجو، ڏائو پاسو منهنجو. زور ساڄي پاسي کي تون ڏيندين، ڏائي پاسي کي مان ڏيندس. اها آخري ڊيوٽي. سو هڪڙي ڏينهن هڪڙي سڀ ڪم لاهي ڇڏيا، هاڻي چئي گروء جي شيوا ڪيان. ٻئي اڃا ويچاري کي باسڻ ملڻا اٿئي ته ان باسڻ مليا. هي جو اٿي آيو، ڏٺئي هاڻي مان گروء کي زور ڏئي سمهاريانس. اچي جو ڏسي ته گروء جي ڏائي ٽنگ گروء جي ساڄي ٽنگ جي مٿان پئي آ. هن جو هو ئي ساڄو پاسو. چي مار ڀيڻيا، هن رن پٽ جي ٽنگ منهنجي ٽنگ جي مٿان پئي آ. خار گهڻي لڳس. ٻيو ته ڪجهه سجهيس ڪونه. اٿيو. هيڏانهن هوڏانهن نهاريائين. ٻيو ڪجهه ڪونه ڏسڻ ۾ آيس. گروء جي لٺ پئي. گرو ويچاري کي ٿوري اک به لڳي وئي. ڀلا سڄي ڏينهن جو ٿڪ، ويچارو ٻڍڙو جهونو جوڳي، هن ته لٺ کنئي ۽ نشانو اچي ٻڌئين. گرو ويچارو ننڊ ۾ شپاڪ سڌو، اري گروء جي ڍڪڻي ڀڄي پئي. گروء کان رڙ نڪري، اري مري ويس مچ، ماٺ، ماٺ، مري ڪيئن ويندين ڀيڻيا؟ گرو اچي رڙ ڪئي، ماري وڌئي ڙي ماري، چي ماري، اڃا ته ڏس ڪهڙو ٿو ڪم ڪيانس. چنٽي، منهنجي ٽنگ جي مٿان هن جي ٽنگ آئي ڪيئن؟ اڙي چئي پر اها منهنجي، چي نه، اسان ورهائي کنيون تنهنجون چٺيون. ها هي ساڄي اٿئي منهنجي، ڏائي اٿئي هن جي. گرو چيو، ڀلا هي ته ڪو بيوقوف آ، چريو ٿي پيو آ. ڌڪ لڳو سو لڳو، هاڻي گرو ڇا ڪري ڀلا گهٽا ڏيس ڇا؟ چي ڀلا هيڊ ڪوسي ڪري اچ سو هيڊ تيل جا هو مالشون والشون ڪري ويچاري هو پهو ٻڌي مٿان پٽو ٻڌي رکيائين. چيائين گرو مان شيوا چي اڄ تنهنجي شيوا ڇٽي تو ڪئي نه هي پٽ هي ٽاڪوڙ ڪرائي اٿئي بس هاڻي سمهه وڃي. هي وڃي سمهيو، تيستائين هن ويچاري جا باسڻ ملجي ويا. اهو جو آيو، ڏسي ته ڀيڻا منهنجي ٽنگ تي پٽو ٻڌو پيو آهي. سو گرو کان پڇي، چي گرو هي ڇا آهي؟ هي پٽو ڇوڙ ته مان زور ڏئين. چي نه پٽ اڄ زور ڏيڻ جي ضرورت ئي ڪونهي. چي ڇو؟ اي پر پٽا ڇو ٻڌا اٿئي؟ چي مڙيو چنٽو جيڪو توهارو سئوٽ. ان نڀاڳي آيوس مان ته دا مون کي ته ننڊ ڪا اچي وئي سو هيء ٽنگ ڪا ڏائي ٽنگ ڪو ساڄي ٽنگ جي مٿان پئي هئي. نڀاڳي هم نه ڪئي تم چين ڀيڻيا هن جي ٽنگ منهنجي ٽنگ جي مٿان ڇو؟ کڻي لٺ پٽ مون واري ۽ منهنجي گوڏي تي هنئي ٿي منهنجي ۾ ڍڪڻي ڀڃي ڇڏي. چي ان جي اها مجال. هي اٿيو. هن کنئي لٺ. چي ڇا ڇا آهي؟ چي مان هن جي ڍڪڻي ڀڃندس. اڙي چي پٽ نه اها منهنجي آهي. چي پڻهين جي آهي ماٺ ڪر. هن منهنجي ڍڪڻي ڀڳي آهي مان هن جي ڀڃندس. اڙي پر انهي جي وڃي ڀڃ. چنڊا هيء منهنجي. چي نه. گرو گهڻي هاڻي ڄڻ منڊو ٿي ويو. گرو اٿي ويچاري جوڙون پاتيون پر جوان سان پڄي نه سگهيو. هن به پٺيان جو ٺڪا گهڻي ڪريس. الله ٻي ڍڪڻي نه ڀڃي ڇڏي. گروء جو رڙ ڪئي ته هو ٻيو چيلو اٿي آيو، چيائين، ڇا آهي، ڇا آهي؟ اڙي چيائين، هن منهنجي ٻي ڍڪڻي ڀڃي ڇڏي. چيائين، ترس مان هن جي اک ٿو ڪڍانس. اڙي ٻيڙي تري تئين مون کي پورو ڪندا ڇا؟ ٻنهي چيلن کي موڪل ڏني، چيائين، تئين ڇٽا، وڃو، وڃو، نڀاڳا، مون کي کپو ئي ڪونه ٿا. شيوا اهڙي نه. گرن ۽ سنتن جي ته جيڪا شيوا ٿيڻ کپي. گرن جي در تي پنهنجو پاڻ کي ايترو جهڪايو، سنتن جي در تي پنهنجو پاڻ کي ايترو جهڪايو. ڏسندا آهيو جي جيڪو وڻ جهڪندو آهي نه ڦل ان ۾ ئي ٿيندا آهن. انهي ڪري چيو اٿئون.